فورن اغا بچی تو یہ بچیا دا اللہ دے طرف نہ حکم دے کہ تا علال کما اسی کدا زمین دی دور کے لمن بچی سو خیال لے نن سبا اولاد نن سبا خوچے ہوتا مور اپلاری بچی لگی اوبر والا یا بابا زو لگیائے ما ٹکٹا کی جوڑو ما فقبل ازان ترا والا دنن دور عجیبہ بچی داولے دا اسماعیل دا واقعہ دے ذہن کی نشتا ٹول ذہن کی ٹکٹا کے اوخا کی پٹول ذہن کی فلمونا و ڈرامے پٹول ذہن کی موبائل و واٹس اپ دارنگی نور دا میڈیا سیزون وردن نشوی خواہ لکہ شپو رس لکہ یو گینتم نکانا موبائل استعمال وے اے نوجوانانو نو لگ محدود و لیمیٹڈ استعمال کے کنا 24 گھنٹے موبائل نو ذہن کی آغا سیزون را دن نشو نو دید اسماعیل چی اغاکم آداب پرزندی اختیار کری و دل آغا سبق ندیز دا نو زکا مور پلار تبرندیگی زکا پا مور پلار سترگی رو باسی زکا دا مور پلار نافرمانی کیا زکا مور پلار پسرو سترگو باندی جاڑی راش اگورا اسماعیل علیہ السلام پلار تسوی یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اے ابا جانا تاتا دا اللہ حکم دے چی اسماعیل علال کا بابا جانا پورن میں علال کا سکھائے کس نے اسماعیل کو آداب پرزندی دا سبق بت ازوانان زدکی دا سبق بت اولاد زدکی دا سی دا مور پلار تابدار اللہ اکبر کبیرہ اسماعیل علیہ السلام ابراہیم علیہ السلام پلارو بچے فلما اسلما تیاری شروع کا دا بچی دا لالولو دا پارا زوی مناتا بوتلو ننم حجاج با پلسم دا ذوالحج باندے قربانے تالتا مناتا زی آغا قربانی چھ ابراہیم علیہ السلام کڑوا آغا شان قربانی با پا تمام عالم اسلام کی مسلمانان پلسم دا ذوالحج باندے کیا